أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تأكلوا أموالكم بينكم بالباطل وتدوا بها إلى الحكام لتأكلوا فريقا من أموال الناس بالإثم وأنتم تعلمون. نه کائو مال وچ ۾ هڪ ٻئي جا، بينڪم هڪ ٻئي جي وچ ۾، بالباطل باطل نموني سان، حرام نموني سان، الله تعاليٰ جيڪو قانون ٺاهيو آهي ان جي لحاظ کان نه، پر رشوت سان، ڦٻائڻ سان، قبضي ڪرڻ سان، ڪورٽن ۾ وڃڻ سان، حڪام کي وچ ۾ داخل ڪري ۽ پوء انهن جي معرفت توهان وٺو ٿا، ڇو جو توهان جا حاڪم جيڪي آهن سي سيان بني ڪوتوال تو ڦر ڊر ڪاهي ڪا، سڄي دلي توهان جي آهي، سڄو ڪراچي، سڄو اسلام آباد، لاهور، پاڪستان، ملتان، حيدرآباد سڄو توهان جو آهي، جيڪڏهن صوبيدار، ڪمدار، پنهنجو ڪليڪٽر، مختيارڪار، پنهنجو پريزيڊنٽ، وزير، منسٽر توهان جو آهي ته بس سڀ ڪجهه توهان جو آهي، ائين نه ڪيو. ولا تاڪلوا اموالڪم بينڪم بالباطل ليدحضوا به ولا تاڪلوا اموالڪم بينڪم بالباطل وتدلوا بها الي الحڪام لتاڪلوا فريقا من اموال الناس بالاثم ٻين جا، ٻئي فريق جا گناهه جي حساب سان، پر کپي توهان کي، بس کپي ئي کپي، پاڪستان کپي سڄو توهان کي وات ۾ وجهندو، سڄو ڳٽا ڳڙ ڳڙ ڪڙڪائي ڇڏيندو. وتدلوا بها الى الحكام لتاكلوا فريقا من اموال الناس بالاثم وانتم تعلمون. ڄاڻندي ٻجهندي توهين ڄاڻو به ٿا ته اهو توهان جو حق ناهي، پر قبضو ڪرڻ چاهيو ٿا، ڇو جو توهان طاقت وارا، سگهارا آهيو، پر الله تعاليٰ وڌيڪ سگهارو آهي، پر توهين مڃو ڪونه ٿا ته ڪو الله آهي، آخرت ۾ حساب ٿيندو ڪونه ٿيندو، انهيء ڪري توهان ائين ڦٻي ويو، ڦٻي ويو ته بس ڄڻ توهان جو آهي، پر ائين ڳالهه نه آهي. متو آهين مڇ، ٿلها ٿو ٿونا هڻين، تو جا ڀانئين اڇ، تنهن پاڻيء پنا ڏينهڙا. هاڻ فرمايو ته يسألونک عن الاهله، چنڊ جي منازل جي متعلق، Phases of Moon، پڇن ٿا توهان کان. رسول پاڪ صلي الله عليه وسلم کي الله تعالي فرمايو ته توکان پڇن ٿا، يسألونک.